بسم اللہ الرحمن الرحیم۔ منی گلیں چاروک و گوشداروکاں، شمارا منی سالانی مرچی پرمہریں سلام۔ انچو کہ شما سرپد ءُ زانے، مارا یک یوٹیوب چینلے استیں و مرچی ما یک ویڈیو بنائینگیں و اے ویڈیو بنائینگا چہ پیسر مئے چینل ءَ کسی ءَ سبسکرائب نہ کتا تو درستاں چہ پیسر مئے چینل ءَ سبسکرائب بکنے و ساتھ ساتھ کشے گھنٹی ءَ ہم بدبائینے۔ و ما شمئے گوں دل ءِ جہلانکاں منت واراں کہ شما مئے چینل ءَ چارے و مارا دلبڈی دیتا۔ امید کناں کہ شما مئے چینل ءَ مدام چارت و مدام مارا گوں ہوار و ہمگرنچ بیتا۔ منت۔ گلیں چاروکاں، انچو کہ شما پیسرا ہم منی لہتے تامر چارتگ ءُ ویڈیو چارتگ ءُ شما دوست داشتگ اتاں، مرچی پدا ہما رنگیں یک ویڈیو، یک تامرے شما دیما پیش کنیں گوں آصف میرا۔ او آصف، سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو وش جوڑ برابر ئے، ٹائٹ ئے؟ برابر۔ آصف جان، درستاں چہ پیش من ترا اے جستا کناں کہ آصف میر، یعنی ترا میر چی واسطہ گوشاں؟ انچو میر گوشاں، بنیادی میر ہے نا، میر آصف، میر امام چوک، میر شر ہے نا، میری پہ کرد بھی۔ لہتے مردم آ وتا میر گوشاں، میر نہ آں۔ چیا کہ آیاں کرد جند نہیں نا۔ اچھا، مطلب کہ تو بزاں کہ خاندانی میری ہے۔ آصف جان، تو مئے گلیں چاروکاں مطلب گوشت کنے کہ تئی شوق چی ہیں؟ سیر۔ تئی شوق چی ہیں؟ سیر۔ اچھا، تئی شوق مطلب سیر ہیں۔ اے درائیں چیزاں یک کرا کاں، صرف سیر ہیں تئی شوق، ہاں؟ چی واسطہ سیر ہیں تئی شوق؟ وت زندگی جوڑین۔ اچھا، زندگی جوڑین، گڑا تو زاماتے؟ زاماتاں، جیونی شہر کوسرا۔ اچھا، بلے، بلے، تو بزاں جیونی شہر کوسرا زاماتے۔ گڑا تئی سیر کدی گیں برے؟ مارا تو دعوت دے نا۔ سیر بھی دوا سیا بھی۔ اچھا، مطلب تئی سیر ما صحیح نہ ہاں۔ اچھا، آصف جان، دگہ جستے ترا کناں۔ مطلب دنیا ءِ تہا بازیں چیز استاں، بازیں ورگ خوراک استاں، تئی پسندیدہ ورگ چی ہیں؟ پکوڑا، سمبوسہ، رول۔ اچھا، پکوڑا، سموسہ، رول، بریانی و دگہ کباب شباب چشیں چیز وش نہ بی؟ دگہ گوشت، پسے۔ اچھا، پسے گوشت ترا وش بی، ہاں۔ باز وش، آصف میر۔ آصف میر، ما ترا دگہ یک جستے کناں، تئی پسندیدہ گشندہ کئے؟ استاد عارف، نصیر، اختر صالح، ہمیشہ۔ اچھا، اشانی گانا ترا یاداں، تو گوشت کنے، مئے گلیں چاروکاں گوش داشت کنے؟ بگوش چلو، کئی گانا تو گوشے، درستاں چہ پیش تو مارا، مئے گلیں چاروکاں کئی گانا اشکنائینے؟ ما وتا زلپاں کمات ماری با، سیاہ ماری با، ما وتا جانی الے شنکو۔ اچھا، اے گانا عارف ءِ گاں۔ ہاں۔ دگہ کئی گانا ہے گوش دارانے تو مئے گلیں چاروکاں؟ دگہ؟ ہاں۔ دگہ گوشی، دلبر تئی اشارہ چہ من دور رواں، چکاں تئی چماں ترا رخصت کناں من سر گراں، بے وفا رشید نہیں، سہیل نہیں، باور بکن، کرم مسلم ءُ ساجن ءَ گوں ساز و زیمراں۔ باز وش آصف جان، باز وش، زبردست، باز وشیں سوتے تو گوشت۔ آصف جان، تو مئے گلیں چاروکاں دگہ یک سوتے، دگہ یک وشیں گانائے اشکنائیں۔ منی گانا رنگ ٹون۔ تئی گانا رنگ ٹون، ہاں۔ مثلاً رنگ ٹون اشکنائیں، کسانے، کسانے گانا ہے۔ مطلب تو گانا وانا چی واسطہ؟ من دون بڈو واسطہ۔ گوشی پاٹانی منی دل پام دکا بندن، کوہاں مرو کوہ جنگن، شاراں مرو شار بندن۔ نان پاکگاں تی موچی تو پرچا نیاتکے دوچی۔ مزناں کیچ ءِ جنک سولوں تبلے مدک مٹ نایاں۔ ہرچی مدکا کاری مٹکی دیاں بے جاری۔ باز وش آصف جان، باز وش۔ اچھا، اے استاد عارف گانا ہے؟ ہاں۔ تو استاد عارف ءَ گوں ملاقات کتا، دیم پہ دیم دیتا ہے نا؟ نہ کتا۔ اچھا، تو مطلب عارف ءِ بلائیں فین ہی ہے؟ نہ، استاد عارف ءَ اے گانا مدک واسطہ چیا بستا؟ مدک واسطہ عارف ءِ جند ءَ نہ بستا، اے دگہ شاعری ءَ بستا۔ ہاں۔ آ شاعر مطلب مدک ءِ عاشق بیتا، ہمے واسطہ بستگی۔ چالا روسٹ دار پر درگیری تربت ءَ کلبک تو اے گانا بجن، اے گانا من سک وش بیتا۔ کجا گانا؟ دل پہ من رکا بندے نا۔ اچھا، سعید تشرا تربت ءَ عارف آر چالا درگیجی ءَ گوشی اے گانا بجن۔ ہاں۔ اے گانا ءِ مطلب وشی چی ایں؟ وشی ہمشی کہ جتگی نا، استاد عارف ءَ گوشتگ کہ منا زیری نہ زرتگی نا۔ اچھا۔ داؤد یاں گانا جتا، پدا اودا تربت، پدا دگہ یکے بیتا جنک شادی اٹھتا شی من نگنک چاجن داؤدی دمب پیک پہ چاجن داؤدی زار کتنی ہمچی گانا جتگی۔ ہاں۔ منت وار آصف جان تئی۔ آصف جان، من ترا اے جست کناں کہ مطلب کار و روزگار تو چی کنگا ئے؟ من کار نہ آں۔ کار پائدہ نہیں، کار چنام پہ کار وش نہیں۔ میرو کار نہ کنا، سیٹ میٹ کار کنا۔ اچھا، تو مطلب میری ئے، تو کار نہ کنے، ہاں؟ پیسرا چی ہم کار نہ کتا؟ مطلب تو دک پیدا بیتے کار روزگار چشیں چیز مطلب بوجا چس نہ کتا؟ اناں۔ اچھا، بلے، بلے۔ تو کدی سفر کتا زندگی ءَ، مطلب، اے وتی ملک ءَ چہ در اتکگے، دگہ ملکاں شتگے؟ دگہ گوادر ءَ شتگیں، کراچی ءَ نہ شتگاں۔ اچھا، گوادر ءَ شتگے، کراچی ءَ نہ شتگے، ہاں؟ مطلب دیریں سفر تو نہ کتا، ایران میران ءَ بھی نہ شتگے؟ اناں۔ اچھا، بلے، بلے۔ آصف جان، تو بیگاہ ٹائم ءَ جیونی ءَ روئے سک؟ ایران ءَ شتگاں، کلانی ءَ۔ اچھا، کلانی ءَ شتگے، ہاں؟ اچھا۔ جیونی شہر ہم نہ روگاں، شلوک۔ پیسرا تو ہرچ بیگاہ جیونی شہر ءَ شتگے، چی واسطہ؟ مطلب چائے ورگا شتگے یا کہ دگہ کاری ءَ چی؟ ترگا۔ اچھا، ترگا انچو شتگے ٹائم پاس ءَ؟ اچھا، بلے، بلے۔ تو منی ایڈمی سولی بھائی کجا برے؟ اسلام آباد ءَ، لاہور ءَ، سورا۔ اچھا، آصف جان، تو منا جست ءَ سوال کنگے، مطلب تئی ویڈیو ما کجا بریں؟ اسلام آباد، لاہور ءَ۔ تئی ویڈیو ما یوٹیوب چینل ءَ ایر کنیں، یوٹیوب چینل ءَ تقریباً مردم چاراں، مردم چاراں۔ او ترا دوست داراں۔ تو ہمے مردماں کہ ترا چاراں تے تو اشاں چی گوشگ لوٹے؟ مطلب تو وتی کلوہ پیغام اے مردماں چی دے؟ اے منی پیغام کلوہ ہمیش انت کہ منی واسطہ سائنٹ بیاراں، انتر بیاراں، کلاہ بیاراں، چمپل بیاراں، گد بیاراں، پالکی، ٹلانکی، سیرا من بجاری بدیاں۔ دگہ ماوا روان بدیاں، ہرچی ایشانی دستا بی بکناں۔ اچھا، ماوا، آ خیر درو شریں چیزاں، ماوا خرابیں چیزے، ماوا بلے راہ مدیاں تئی واسطہ۔ من گوشاں اچھا ماوا راہ مدے تا آصف واسطہ۔ اروانی گاڑی موتوری۔ اچھا، تو بلائیں لوٹ کنے گاڑی موتور، ہاں؟ تو سائنٹ و چمپل و صابون بلوٹ، تو گاڑی ملوٹ، گاڑی سک باز، مطلب قیمتی باز ہے۔ ہاں سے؟ چلو رکشہ ای۔ رکشہ ءِ قیمت ہم سک باز۔ تو بلائیں بلائیں ڈیمانڈ کنگے آصف؟ ہاں؟ گڑا چی بگوشاں؟ کسانے کسانے سینٹ، صابون، چمپل، گد، انچیں چیز بلوٹ۔ پروانی مندرک کے بیارے، مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ تو اردو گپ زانے، آصف جان، تو اردو گپ بکن، میں گلے چاروک تئی اردو گوش دار۔ اردو میں چی، کبھی خوشی کبھی غم دل لگاؤ گے، پری چیز نصیب میں تھا جو پیسہ لے لو جوتی لے لو ایک تپر مارے۔ کبھی خوشی کبھی غم نہ جدا ہو گیا۔ اچھا، یہ تو دل کہ ارا لگی گدا ہے پدا نبی نا۔ دل ارا لگی گدا ہے نبی؟ ہاں۔ چی اردو بوش؟ دل لگے گدے کو پری یہ دل لگا گدے پری چیز نا۔ تو کچ میرے پوٹو، تو کس منی پوٹو، ما کساں تی پوٹو۔ نہ، ہمشا، دونے گوما طرز گوما بجن۔ طرز گوما ہمیشی نا۔ یہ طرز گوما نہ جنگی تو اصل۔ طرز گوما بجن گانا، وشیں گانا ہے، تو کیچ میرے پوٹو، تو کیچ میرے پوٹو۔ تو کچ میرے پوٹو، گڑا گانا اے ہو نا۔ واہ، آصف جان، باز وش۔ تئی گوما باز وشیں اندازے ما ہبر و حال احوال کت۔ او آخر گڈ سرا تو مئے مطلب قوما، مئے راجا چی کلوہ پیغام دے؟ قوم ہمشی کہ منی واسطہ ہر چیزے یا درست روان بدیاں۔ اچھا، ہر چیزے درست۔ او آجی نوشی کہ ابھی زندہ تو جی لینے، بری برسات میں پی لینے دو، شراب بوتل جلدی بھی اٹھایا۔ اچھا، اجے گوشی ہاں، تو فلم ملم چارے نا سر؟ فلم نہ چار۔ تئی پسندیدہ ایکٹر کئے ہیں انڈیا ءِ؟ مطلب اجے۔ اجے فلم ہاؤ۔ ہاؤ۔ اجے کجام فلم گیشتر ترا پسند بی، دوست بی؟ اجے جاگر۔ اچھا، جاگر فلم یک گانا ہے بگوش۔ کجام گانا ہے؟ جاگر فلم یک گانا ہے بگوش۔ جاگر فلم گانا ہے؟ ہاں۔ پیار کی کاغذ دل کی قلم، خط میرا محبوب حال دل تمام لکھا۔ باز وش آصف جان، باز وش، باز وشیں گانا ہے جو پیار کی کاغذ میں دل کی قلم سے۔ گلیں چاروکاں، ایش ات آصف میر، آصف میر ءِ اے ویڈیو اگر شمارا دوست بیت، مئے چینل ءَ لائک و شیئر سبسکرائب بکنت۔ امید کناں شمارا مئے اے ویڈیو دوست بیت۔ او ما چمدا شمارا اجازت کنیں۔ انشاءاللہ دیمتریں ویڈیو واسطہ بچارے مئے چینل ءَ۔ منت واراں شمئے دل و جولانکیا۔